آچه جان، مادر جان، شما را یاد کردم. میدانید چقدر نفران میخواهند این را بگویند، اما دیروز یک نفر به من زنگ زد. یک دوست گفت با یک حادثه دچار شدم، نوارهایش را به تو روان میکنم و من نخواستم نوارهایش را گذارم تا که ایزای بنده حرام است و نخواستیم که مادر را خجالت کنیم. بارانی بود. گفت ناگه چشمم در راه یک کمپیری را افتاد. یک مادر دست برداشت. فکر کردم که طلبنده است. برو مبلغ دراز کردم، 5 سامانی نگرفت. گفت بچه‌ام به من یاردم کن. بعد حیران شدم. گفتم نشینید، ماشینش است. چی شد به شما مادر؟ گفت به شهر دوشنبه خانه پسرم آمدم. 1 روز ایستادم، 2 روز ایستادم، اما کلینم با کلینم معقول نبود. معقول نشدم یا چیز. به پسرم گفت مادرت را پیش کن. در همون شبی پسر مادر را برآورده به کوچه گسیل کرده است. مادر آب دیدهش کشال، هوا خنک، باران. همین دیروز نمیدوند کجا رود. شما تصور کنید مادر را برآورده در شهر، در شبی بارانی رفت به خانه. جوان گفت من بردم مادر را در ماشین ها سوار کردم تا منزلی دلخواهشان برده ماندن. زنگ زدم، بعد گرده پرخواب کردم. مکتب می رفتیم. مادر می برآمد، سر کوچه نگاه می کرد تا ما کوچه را کج نگردیم. بعد خانه می رفت. صنف یکی یاد دارید؟ مادر می برآمد، در راه نگاه می کرد، همین که کوچه را کج می کردیم. بعد خانه می درآمد. وقتی خورد بودیم پشه را کش گفته نمی توانستیم. اما مادر می براریم، می گسلانیم. بله، خیلی یک موضوع علاهیده است. بیشتری ما پروای مادر نداریم. زن دوست داریم، خوش آمدگوی زنا هستیم. به چه خاطر میگویم؟ من میگویم باید شما قیاس کنید که در همین خطر هستید یا نه. یگان جا می رویم، اگر 2 روز 3 روز به زنامون زنگ نزنیم، زنامون قهر میکنن. زنگ نزنیم، زنها قهر میکنن. اگر به مادر 10 روز و 20 روز و 1 ماه زنگ نزنیم، چیزی نمیگوید. دایم لب تبسم، لب بچه هم میگه. و دوم موضوع، بیشتر مادران ما علت پیری و دیگر بیمار هم هستند. به زور نفس میکشند. اگر دیدید که به زور نفس میکشند، گپ میزنند، دانید که یگان بیمار هستند. و فراموش نسازید که هیچ مادر، یگان مادر را ما ندیدیم که شکایت کند، گوید که بچه من کسل هستم یا چیز دیگر. تا مردن مادر فکری فرزند را میکند. فراموش نسازید. کوشش میکند که 1 ذره شما صرفه نکنید. اما شما ناموس کنید، پول ندارید، فروشید تلفنتان را، برید سر 1 سال 1 بار مادران را
ҳамон истироҳат, физличебнию дигар ҷоҳо як бор дам гиранд. захмати ҳамин қадар меҳнатошон як баред шон. гап гӯям гап бисёр аст, аммо ман намедонам мерасад ба шумо ё на. чарли чаплин вақте хурд буд хоб намекард. модараш мегуфт ки бачаам, хоб кун, агар хоб кунӣ барои ту фалон бозичаро мегирам, агар хоб кунӣ фардо туро ба боғ мебарам. ва пеш аз хоб мепурсид: бачаам, дигар рӯзҳо чӣ орзу дорӣ? мегуфтам: орзу дорам ки соҳиби фалон мошинча шавам, ин шавам, чун дар хурдӣ чанд қадар орзуҳо доштем. рӯзе модарам гузашт. шабе аз шабҳо дар хобам даромад. модарам пурсид ки бачаам, чӣ орзу дорӣ? дар ҳамон хобам гуфт: модарҷон, орзу дорам ки акнун шумо барам бошед. яъне дар бисёри ҳолатҳо мо қадр намекунем. баъди мурдан ҳеҷ лозим нест санги мармару зиёфату ҳеҷ дар зинда буданшон 1 кило набудшон баред гулояшонро тарк кунанд ва баъди мурдан ҳеҷ кор накунед. баъди гузаштани модар бидонед ки дунё беранг мешавад. ҳамин дунёи рангин беранг мешавад. инро намефаҳмед. аммо рӯзаш меояд. ба сари ман меояд, ба сари шумо меояд. ҳоло модар дорем, чӣ парво дорем? аммо рӯзаш меояд ки дигар. ман дирӯз бо як дӯстам дар роҳ будем. ӯ модарашро аз даст дода буд. ӯ нақл мекард, ман дарун месӯхтам. ба чӣ хотир? ба он хотире ки ӯ надошт. он неъматро ман дорам. худоҳафиз. то барномаҳои дигар. خواهم که شوم کودک، مادر ببرم باشه، دستان پر از مهرش بالای سرم باشه، در کوچه و پس کوچه با کودکی همسایه، در کوچه و پس کوچه با کودکی همسایه، بازی کنم و گردم فتح و ظفرم باشه، بازی کنم و گردم فتح و ظفرم باشه. فریاد زند مادر از خانم رفت دورتر، گویم نروم خانه چشمان ترم باشه، در بزمی عروسی ها دایر زند حافظ، در زیر صدای رقص هر سو نظرم باشه، ای صاحب دنیاها این مطلب قلبم را یک لحظه میسر کن، گویم که کرم باشه. خواهم که شوم کودک، مادر ببرم باشه، دستان پر از مهرش
بالای سرم باشد، دستان پر از مهرش بالای سرم باشد.